فنوير تيفي بمكتتال تركبوز خبركم تعذبتنا خمي تمسيو ساعة شعت مشت أخيلون لومي سولوس 14 تحساس تدالو زيناتات وشتن وصان كغرب لكم تدالي اللغو كسافت عمين مكتتالكم بخبر زعدم إفرم قريه بغندي نتبتات فلم لومي استقبر مرمراتات 10 شعت زيقاتات بكورونا فيروس من الكفافهم كالرقاقسن كله تشعت لما تفانيهم منستر تعنا متن ملكفتي HIV AIDS ب50 مئتاويت مقدال يسرح اللهم ودابه هزباو جنبارنا ديمقراسن فتحنا بسمين جرمن عمتاوي نتفتاتو جمجيموم سرايت فرنسا بكتما تيمبوكتو عسكرلو نتصنح مدبرن سرايت مالي أركيبوم هاجرات أوروبا نتكبارن يكلساو سممع بعتوب بزي مسرحن إيران وقيسام تشاينا حبرتها بمتحلف التنتف ساتلايت وانشفا حبرتها كاب منستر تعنا لومي أب ممرمرن موشبن مأكلات زباطات مأكلن دبواقع بحرن بستقبره ناي لابراتوري مرمراتات 10 شعات زيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقي صلو نساتهم دم 10 شعات كاب زبا مأكل مالا شدشته كاب موشب مأكل 10 تحدد ما كاب ممرمري مأكلات كوينهم أدراشهم كل التخب عداق حموس حدد ما كاب عداق عربي كوشت سنبل ستان تأوتوت عدا كريستيان غزاباندان كلت كاب كرن حدقا كاب عدو خالا كمون كلت كاب ممرمري مأكلات عصب زوا دبواو إحبحريهم إذا خمزيلن كله كورونا فيروس ترقيبهم ما بهوسبيتال تعاقبهم كنكن كجبر لهم صنحو شمونته كاب زوا مأكل حدد ما كاب زوا دبواو إحبحري بتغلالات شعات زيقاتات حاويهم كفانون كله ودي سسان شمونتن عمد كاب زوا مأكل دما بموت تفلي لهم بزم سرت زي تغلال غصري بكورونا فيروس تلوف زيقاتاتنا حساب لومي شوعات تشحن شديشتا ميتن سبعان حموشتن بس إحلام شوعات تشحن 440 شعاتن كاب زياتهم حاويهم زتفانو سسان 4 بموز تفليو ميتن سانكلتن دما جنا أب هوسبيتالات تعاقبهم زركوبيوم منستر تعنا 14 تحتاس كلتشحن سران حدن أب هاجرنا نتي تحت حدا مئتاي زلو متن ملكفتي HIV AIDS ب50 مئتاوت مقدال يسرع كم زلو أب منستر تعنا حلافيت أهادو مكل خال HIV AIDS بصوتاو ركب زم حلالو فحماماتن سيستر نغستي تسفا ميكائيل قليسام غازيتنيا ساميل هابتي ميكائيل زدالو زيناو صبصاب ليديا تغل مريم كتقربيا بمغنيات أهجراوي معلتي HIV AIDS مسيرينا أبزا كايدوتوك على محتت سيستر نغستي كايد بزت أنحة بقندو أب مبراح نقحتن مكل خالنزة كورن تفتات أب هاجرنا هلو كونتات نايت حمام أبزا حاشا درجة كوانتلو أب وسونات كفال حبرة السبنا زلو أحزقن ززان السلازي كونه أتكورو هيب كام مسرح كم زدلي أبريهام تحفش عوزبي تحت حدا ميتويتي 0.3 مالتي زي حجينا حقي صبو تسفهبكا كابدنا بعشل كاو نتحتي يزلو حج ناب زيرو نخيد لنا مالتي بحد وجن إذا خي زاني إنها أبقى كفال حبرة سبكة كبد بلي نابنتا فايتو ترينايو دد حلقة عمت مسمعتنا قبرينا أبتي حلف زنبرنا كل تشين 10 شعتن 14 شو منتولنا فايتوت حجي أبزي أتذكرنا هسر حنقلال إذا أي زاني إنني متن ملكفتي عبير ترى بارو نتب 36 مئتاويت كم زلو بفرقن مقدالو دما مس شطوطات زلاق لمعات زتوها هذا مدباتي 30 مهلاو زتقست سيستر نغستي اتحمام زسعبو محبراون سنا أمراون حسيان مقطع كل مدى وأدلون مكلاس بوهدة كعية أزخاخرام كأند استراتيجي مينستر تعنا بميلاتات مكل خال متن حدش ملكفتي نبادو موراد زتلخفو وجنات بزقلت أفت رأي HIV AIDS مدهانيت كم زجمور مقبر كم أون تنتلون أدلون نبادو موراد مخانون أرديام لا توت الناوتين عزلنا نبزيرو نمبصح زبل مالتي حدش ملكفتي زبال كل يقولو كلي نتحلاف كبدنا عشل مالتي عندنا سبات ولا HIV انتحزهم زي صار HIV مدهانيت ندوسدو AIDS زبال كآخر رأي يقولون كم عبلي يقولون هذا بدأ يدلها تنصلون أدلون كا زيرو بس حلو مهنياتو تنصلون أدلون حرهاليو السبات نخكاله خلو أيقولون يوم حبرتان خسرون كتفوها خلو مدهنيت المجمرون كتفوها خلو تنصلون أدلون
ክንቃለሶ ዘለና ማለት እዩ ሲስተር ንግስቲ ኣስዒባ ምስ ቅጥዕታት ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ዛሕቲሉ ዝጸንሐ ናብ ሕብረተሰብ ዝቐንዐ ጎስጓሳት ንምንጥጣፍ ምስ መሻርክቲ ኣካላት ብምትሕብባር ብፍላይ ኣብቶም ውሱናት ክፋላት ሕብረተሰብ ጽዑቕ ኣስተምህሮ ክካየድ ኣድላይ ኮይኑ ከም እተረኽበ ምስ ምክልኻል ናይቲ ሕማም ተተሓሒዙ ዝኸይድ ሓድሽ ሜላ ድማ ኣብ ዞባዊ ማእከል ክትግበር ጀሚሩ ከም ዘሎ ሓቢራ እቲ ጎስጓሳት ንምንታይ ጎዲሉ እንድሕር ኢልካ زيادة نفتم كندي أفتح حفشة خبرة السبب حنسلو زلو كم زنزو قابلن فايتوس ديو أمرحت مكاينا زوتو كوري نيرمالتي كونتات كزي مفلات مدحانيت زي مجمار قبو أقبابات موساد مدحانيت زي مختالن أدلون كابتوم كند بدوهتات مخانم زتقاسات سيستر نقستي أبدوبات مسمن قصاص زيغاتات عطب سرح ككايد كمون كقربن زرقحن أفاوسن مكلاخلي أقباباتن أب كلو سلازلو زيغاتات مرمراك قبرون كتالي غوسكواس ككايدن تلابيام حدم إذا وتعلنا بحفشة وهزوي تحت عدم إذا وزلا سقاسن كليناي نكليناي مزنات مرتي قربنا مكالا خلون كليناي نكلاي كوندوم كالا عينت مكالا خل زدل تمزيون كم زحجنا تاتا توزلنا ناو قصنا هون كن دفينا مالتي أمباسادر إرترا بأوغندا أتو محمد سليمان بعصر تغلط تعساسا بكتما كامبالان كبابيان زغموتو إرتراوان سفي حزباو سمينارا كايدوم أبتي كتت كم مدرخاو قدنت بزبلتي ما استقايد سمينار أمباسادر محمد سليمان أبدحنتاوي بوليتيكاو ديبلوماسيون لمعتاون مدبات بمتكوار نهلو كونتات هاجرنان كبابينان تساب أوتات هانصار إرتران مدبات أمر مغتن زملكت سفيح مبرهيبوم أمباسادر محمد سليمان أسعيبو أب أوغندا زغموتو إرتراوان نقحاتو من ودابتاتهم بمعزاز تساب أوتاتن بدوهتاتن ناي ممكات عقمتاتهم كب كبلون أب كل هاجراو مدبات نطوف تساتفوهم كحيلون أزهاخيروم تساتفت بوغنوم نقداسنت نايتي أب واناو قداز زتوكرة سفيح مبره بمتكاس بب مدرخون كما قداسنتون سرع كخونكا تلابيوم أب زوبا عن سبان وصي تمهارو أب هاجراو مرمرا شامناي كفل زقمقمن كتصالنا تمزجيب زلو زتباب عبيت نمبراخن زتي ركب بعصر تتحساسا بكتما كرن تخايدو وكيل إرينا يوسف إدريس نزدالو زيناو صبصاب لوام تقلي كتغربيا أب زوبا عن سبا نعمة تمرتي كلتاشن عسران حدن وتيت هاجراوي مرمرا شامناي كفلي مستك أدميوز نبرا عمة تمرتي بمنتزار بشومون تميتاويت كم زعبي جنفر مينستر تمرتي أب زجابو رقمقام حبيرو أبتير أب كتما كرنز تخايد ركب وكيل بيت صحفة هاجراوي مرمرا شامناي كفلي أبتن أوزوبا ممهر حامد سعدين أب زغربو تصبصب أتتمزجيب زول عبيد زتبابع كون تخونه أبنو زواتات حمل مالو حبرو حلن قلبن استمزجبت تحت وتيت أتتنقي بقبو تلاليو قلطوف أرام سقمتي كوسد زخاخر مخانو أرديو وحدي ممهرانا بقطر زي بقوع سموناون عمتاون وبنات تمرتي تحت تقداسنت ولدن تمهارون بكرات تمهارون ممهرانن رحكي عدتات كاب عبيت تمرتي كم أون زي مهلاو عبيت النباب أب زبزحة عبيت تمرتن تحت لمد نبابن كاب كأنت أنكتات مخانم استقاطت تصبصب إزي نوتي تمهارو بعلوتا زتسألو زلو تساقمات فتح كنا ديلو تسويعو حلفي جنفر منستر تمرتي زوبا عن سوا ممهر كفلي عند ميكايل أبز اسمعو قال أقدمو كم تساقم كتكأس أنحة وحدي ممهران منقسي بزوا صدو سقمتي فتح رقيقو سلازلو وتسيت مرمرا شامنا كفلي نمم محياش كلهم مشارختي بحفشة حلفتي تمرتن سوبرفايزراتن دما بفلاي بودت عرتاتهم كحيلو تلابيو تساتفتي أب زهاب ورئيتو اتقوداي عمقوت زلو مزنعتن تنتانن ككايدلو بقعات سوبرفايزراتن ديركتراتن كبزبلالو كونتات كفتر زي متشو تحت كرتي عبايتة تمرتي دما قولحتا كجبرلو زبلن كالن رئيتو تاتقريبا أب منستر تمرتي وانا ديركتر كفلي حفشة وتمرتي آتو موسى حسين نايب أب زهابو مزازمي قال قام وتسيت مرمرا شامنا كفلي زوبا عن سبا نمزنعتي زعدم أماتن أما أزانن مخانو بمتكاس قبو مكتتال كجبرلو تسويعو أب موداتا نبولتسات تمهارو شلمات أوريان كالن متبابعن تعديلو وداب حزباو جنبار ديمقراسين فتحنا بسمين جرمن عمتاوي أخيبا بمكياد نتفتاتو جمجيمون أو تنسرع كلتشن عسران كلتن زتيون كابتو بتاز بس حنا حبريتا بملكع صبصاب تداليلو أماني القرب براي كقربايون
አባላት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ንኡስ ጨንፈር ሰሜን ጀርመን ብ11 ታሕሳስ ብማንዛ ኣብ ዘካየድዎ ዓመታዊ ኣኼባ ንጥፈታቶም ብምግምጋም ኣብ ሓድሽ ውጥነት ስራሕ ዘትዮም ኣብቲ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ጠቕላላ ቆንሰል ኣብ ፍራንክፈርት ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያትን ካልኦት ኣካላትን ዝተሳተፎ ርክብ ኣባላቱ ውዳቤ ዝተሳለሰሉ ንጥፈታት ብመንፅር ዝነበሩ ብድሆታትን ድሕሪ ምግምጋም መድረኽ ዝሓቶ ተሳትፎን ኣበርክቶን ከም ዝገበሩ ኣረጋጊፆም ሓለፍቲ ጉጅለታት ኣብ ፖለቲካዊ ማሕበራዊ ውድባውን ካልኦት መዳያት ናይ ዝተዓመነ ንጥፈታት ጸብጻብ ድሕሪ ምቕራብ ዝተረኣየ ድኽመታት ብምፍዋት ንዝበለጸ ውፅኢት ዝተሰርሑ መደባት ሰሪዖም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ አቶ ዮሐንስ ወልዱ ንህልው ኩነታት ሃገርናን ዘባዊ ምዕብለታትን ዝምልከት መግለፂ ክህብ እንከሎ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት አቶ ካሕሳይ ተወልደ ድማ ማዕከን ምክልኻል ኮቪድ-19 ንምስሳን ከምኡውን ስድራ ስዋኣት ንምሕጋዝ ናይ ዝተዓመነ ንጥፈታት ጸብጻብ ብምቕራብ ንመርባት 2022 ዝምልከት መብርሂ ሂቦም ጠቕላሊ ቆንስል ኣብ ፍራንክፈርት አቶ ክብራት ተኸስብ ወገኑ ውሽጣዊ ሓይሊ እቲ ወሳን ረቑሕ ስለ ዝኾነ ዜጋታት ብሓፈሻ ውዳቤታት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ድማ ብፍላይ መሳርዖም ኣስጢሞምን ውዳቤታቶም ኣወርፂፆምን ኣቲናየን ዘለና መድረኽ ዝምጥን ዕዮ ከሰላስሉ ትፅቢት ከም ዝግበር ገሊፆም ኣብ መደምደምታ ኣባላት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ንኡስ ጨንፈር ሰሜን ጀርመን ድንውነቶም ንዝበረኸ ምኸተ ኣረጋጊፆም ኣብ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ፅሬት ከባቢ ብምውሓስ ተመሓላለፍቲ ሕማማት ንምግታእ ዝሰላስል ንጥፈታት ብምልኣት ንምትግባር ተራ ማሕደርቲ ከባብን ዝምልከቶም ኣካላትን ክዓዝዝ ፃውዒት ቀሪቡ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ወኪል ኣሃዱ ከባቢያዊ ፅሬት አቶ መድሃኒ ገብረ ሚካኤል ነቲ መደብ ንዘተግበረ ዓድታት ኣፍልጦ ንምሃብ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ነቲ ዝተኻየደ ስራሕ ብምጓስ ቀጻልነቱ ክወሓሳት ዘኻኺሮም ነበርቲ ብዝሃብዎ ርእቶ ነገዳስነት መደብ ብምጥቃስ ዛጊት ዘተግበሮ ዓድታት ከም ዘርክባ ንምግባር ከም ዝፅዕሩ ኣረጋጊፆም ኣመሓዳሪ ንኡስ ዞባ ማይ ዓይኒ አቶ ኣሕመድ ዑስማን ድማ እቲ መደብ ኣብ ኩላተን ዓድታት ብዕቱብ ክትግበርን ምክትታል ክግበረሎምን ብምፅዋዕ ኣባላት ኮሚቴ ንዘሰላስልዎ ዘለዉ ዕማም ኣመስጊኖም ኤርትራዊ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ብሽክለታ ቢንያም ግርማይ ደጊሙ ብሉጽ አፍሪካው ተቀዳዳማይ ዓመት 2021 ኮይኑ ተረቂሑ ወዲ 21 ዓመት ቢንያም ግርማይ ሎም ዓመት ኣብ ዝተፈላለዩ ኣህጉራዊ ውድድራት ድሙቕ ዓወታት ከም ዘመዝገበ ዝዝከር እዩ ብፍላይ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ቤልጂየም ኣብ ዝተኣንገደ መበል 87 ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ዓለም ኣብ ናይ ትሕቲ 23 ዓመት ውድድር ተሸላሚ ብሩር መዳልያ ክኸውን በቂዑም ሎም ዓመት ምስ ቤልጂማዊት ጋንታ ኢንተርማርከዝ ተጸምበረ ቢንያም ዝሓለፈ ዓመት እውን ናትናኤል ተስፋ ጼና ኸቲሉ ብሉጽ አፍሪካው ተቀዳዳማይ ኮይኑ ምንባሩ ኣይርስዕን ሎም ዓመት ን10 ግዜ ዝተዓደለ ሽልማት ብሉጽ አፍሪካው ተቀዳዳማይ ብሽክለታ ፍሉጣት ኣሰልጠንትን ጋዜጠኛታትን ብዝህቦ ድምፂ ዝወሃብ ኣብ 2012 ናትናኤል ብርሃነ ኣብ 2014 መኽሰብ ደበሳይ ኣብ 2015 ዳንኤል ተክለ ሃይማኖት ኣብ 2016 ተስፎም ኣቕባ ማርያም ኣብ 2022 ከዓ ቢንያም ግርማይ ሽልማት ብሉጽ ተቀዳዳማይ አፍሪካ ዝዓተሩ ኤርትራውያን እዮም ክቡራትን ክቡራንን ተዓዘብትና ድሕርዛ ሓጻር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዝና ክንምለስ ኢና ሰራዊት ፈረንሳ ብጥንታዊት ከተማ ቲምቡክቱ ዓስኪሩሉ ንጸንሐ መደበር ንሰራዊት ማሊ ኣረኪቦ እቲ ግዳማዊ ሰራዊት ኣብ ሰሜናዊ ሸነኽ ማሊ ሰፊሩዎን ጸንሐ ማዓስከራት ዘረክብ ዘሎ እዚ ናይ ሕጂ ሳልሳይ ምዃኑ ጸብጻባት የረድኡም ትስጉምቲ ኣካል ናይቲ ፈረንሳ ኣብ ማሊ ኣዋፊራቶን ዘላ ሰራዊታ ንምንካይ ኣውፂኣቶ ዘላ መደብ ምዃኑ ዝግለጽ ኣብ ማሊ ልዕሊ 5000 ሰራዊት ኣዋፊራ ዘላ ፈረንሳ ብፍርቂ ከተጉድሎ ምዃና ብዝሓለፈ እዋን ክትሕብር ጸኒሓ እቲ ካብ 2013 ኣብ ማሊ ዝተዋፈረ ሰራዊት ሽበራ ኣብ ምቅላስ ዛጊት ዝጥቀስ ኣበርክቶ ብዘይምግባሩ ይዝውቀስ በዚ ተቆጠዐ ህዝቢ ምዕራብ ኣፍሪካ ብሓፈሻ ማሊ ድማ ብፍላይ ንህላወቲ ግዳማዊ ሰራዊት ዘለዎ ተቃውሞ ክገልጽ ጸኒሑ እዩ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይዚ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪካ ተኸሲቱ ዘሎ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ምዃኑ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይጠቕሱ ኢራን ኣብ ከተማ ቪየና ተጋቢአን ዘለዋ ሃገራት ኣውሮጳ ንትግባረቲ ኣብ 2015 ዓመተ ምህረት ዝተበጽሐ
ኒኮላሳው ስምምዕ ብዕቱብ ብዘይ ምስርሕን ወቂሳ ኣብቲ ዝካየድ ዘሎ ሻውዓይ ዙርያ ዘተሳተፋ ዘለዋ ብሪጣንያ ፈረንሳን ጀርመንን ንኒኮላሳው ቅልውላው ኢራን ሰላማዊ መዓልቦ ንኽረክብ ኣብ ክንዲ ምጽዓር ኣብ ክስን ወቐሳን ተጸሚደን ምህላውን ኒኮላሳዊ ተዛታይ ኢራን ሓቢሮም እተን ሃገራት ነቲ ኢራን ዘቕረበቶ እማመ ጎስየንኦ ከም ዘለዋ እውን እቲ ኢራናዊ በዓል ስልጣን ብተወሳኺ ገሊጾም እዚ ዝካየድ ዘሎ ሰላማዊ መዓልቦ ምስ ዘይርከቦ ኢራን ኒኮላሳዊ መደባታ ክደፍኣሉ ከም እትኽእል እያ እተጠንቅቕ ዘላ ብዘይካዚ ኣብቲ ኣኼባ ዘይተረኽበት ኣሜሪካ ብልዕሊ ኢራን ተወሳኺ እገዳ ከተጽንዕ ከም እትኽእል ከተጠንቅቕ ጸኒሓላ በዚ ኸኣ እቲ ኣብ መንጎ ኢራንን ሓያላን ሃገራት ዓለምን ዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ርክብ ዝጥቀስ ውፅኢት ክህልዎ ከም ዘይክእል ብኣግኡ ይእመት ኣሎም እቲ ኣኼባ ቅድሚ ቀረባ መዓልትታት ብዘይፍረ ድሕሪ ምብታንዩ ኣብ ውሽጢ መዓልትታት ንኻልኣይ ግዜኡ ዝካየድ ዘሎም ተግባራውነት ናይቲ ኣብ 2015 ዝተበጽሐ ኒኮላሳዊ ስምምዕ ብሰንኪ ሃገራት ምዕራብ ንድሕሪት ይጉተት ከም ዘሎ እያ ኢራን ክትወቅስ ጸኒሓ ኣብ ጠፈራዊ ምርምር እወታዊ ገስጋስ እተመዝግብ ዘላ ቻይና ሎም 14 ታሕሳስ ሓበሬታ ብምትዕላፍ እትነጥፍ ሳተላይት ወንጭፋ ዝሓዳስ ሳተላይት ቻይና ማዕቢላቶ ብዘላ ሎንግ ማርች ዝተሰመየ ሮኬት ዝተወንጨፈት መበል 401 ምዃናኻ ጸብጸባት የረዶም ክሳብ 2030 ንጠፈራዊ ምርምር ክትዕብልሎ ወጢና ዘላ ቻይና ን10 ዓመታት ዘገልግል ናይ ገዛእ ርእሳ መደበር ጠፈር ተሃንጽ ከም ዘላ ዝፍለጥ እዚ 66 ቶን ክብደት ዘለዎን ኣብዚ መጽእ ዓመት ክዛዘም ትጽቢት ዝግበረሉን መደበር ንጠፈራዊ ገስጋስ ቻይና ንቕድሚት ዝደፍእ ምዃንኻ ተገሊጹ ወተሃደራዊ ምንቅስቓስ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ማለት ኔቶ ኣብ ምብራቕ ኣውሮፓ ናይ ማእከላይ ርሕቐት ኒኮላሳዊ ሚሳይላት ክትተክል ከገድዳ ከም ዝኽእል ሩስያ ኣሚታ ኔቶ ኣብቲ ከባቢ ዝገብሮ ዘሎ ተኽታኺ ወተሃደራዊ መናውራ ምስ ዘይቋርጾ ጸጥታ ንምውሓስ ነቲ ኣጽዋር ኣብ ቀረባ መጻኢ ከም እትተኽልያ ሩስያ ትሕብር ዘላ ሩስያን ኣሜሪካን ኣብ 1987 ንምምዕባልቲ ኣጽዋር ዝኽልክል ውዕል እኳ እንተኸተማ እቲ ስምምዕ ኣብ ዝሓለፈ ዓመት ከም ዝፈረሰ ጸብጸባት የረዶም በዚ ድማ ክልቲኣተን ሃገራት ነቲ ዝተራቐቐ ኣጽዋር ኣብ ተጠቃምነት ከውዕሎ ከም ዝኽእላ ክግለጽ ጸኒሑ እዩ በኣሜሪካ ዝምራሕ ኔቶ ህላዊኡ ኣብ ምብራቕ ኣውሮፓ ንምውሓስ ዘካይዶ ዘሎ ወተሃደራዊ ንጥፈታት ነቲ ዞባ ኣብ ከቢድ ቅልውላው ክሸሞ ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ክገልጹ ጸኒሖም ኣለዉ እቲ ኺዳን ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ተፈጢሩ ዘሎ ወተሃደራዊ ምትፍናን ብሰላማዊ መገዲ ከይፍታሕ ዕንቅፋት ይኸውን ከም ዘሎ እዩ ዝውቀስ ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣብ ልዕሊ በርጌስ ኣፍጋናውያን መጥቃዕቲ ብልዕሊ ዘካየድዎ ወተሃደራቱ ዲስፕሊናዊ ስጉምቲ ከም ዘይወስድ ሓቢሩ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን እቲ ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም 10 ሰላማውያን ሰባት ዘቐዘፈ መጥቃዕቲ ሕጋጋት ውግእ ዝጥሕስ ከም ዘይነበረ ብምሕባር ብገበን ዝሕተት ወገን ከም ዘየለ ኣነጺሩሎም ምምሕዳር ፕሬዚደንት ባይደን በቲ ሰላማውያን ሰባት ዘቐዘፈ መጥቃዕቲ ድሕሪ ምእማን ጉጉይ ስጉምቲ ምንባሩ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ምሕባሩ ኣይርስዕን ወተሃደራት ከምኡውን ኣባላት ፖሊስን ጸጥታን ኣሜሪካ ኣብ ልዕሊ ዜጋታት ካልኦት ሃገራት ብዝፍጽምዎ ገበናት ቅትለት ሕጋዊ ስጉምቲ ክውሰዶም ከም ዘይርአ ጸብጸባት ይጠቕሱ ቻይና ኣብ ልዕሊ ኣሜሪካ ተሪር ምዃኑ ዝገለጸቶ ናይ መልሰ ግብሪ እገዳ ከተጸድቕ ከም እትኽእል ኣጠንቂቓ ቻይና ነዚ መጠንቀቕታት ዝሃበት ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልትታት ኣብ ልዕሊ ዝተወሰኑ ውልቀ ሰባትን ትካላትን ቻይና ሓድሽ እገዳ ድሕሪ ምውሳን እዩ ኣሜሪካ ነቲ ውሳኔ ምስ ዘይትስሕቦ ሃገሩ ኣብ ልዕልያ ቁልጡፍ መልሰ ግብሪ ክትወስድ ምዃና ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ትማሊ 13 ታሕሳስ ኣፍሊጦም ኣሜሪካ ውሽጣዊ ጉዳያት ቻይና ትገብሮ ዘላ ምትእትታው ከተቋርጾ እውን እቲ ሚኒስትሪ ኣብ መግለጺኡ ጸዊዕሎም ኣሜሪካ ኣብ ልዕሊ ውልቀ ሰባትን ትካላትን ቻይና ዝወሰነቶ ሓድሽ እገዳ ኣብ መንጎ ክልቲኣተን ሃገራት ተፈጢሩን ዘሎ ዲፕሎማስያውን ንግዳውን ዘይምቅዳው መሊሱ ዘሻሕክር ምዃኑ ይጥቀስ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሰሜን ኮርያ ማያንማርን ባንግላዴሽን እውን ተመሳሳሊ እገዳታት ከም ዝወሰነት ዝዝከር እዩ ኣብ ውሽጢ ጉዳያት ሃገራት ብምእታው ዝውሰድ በይናዊ እገዳ ቀንዲ ጠንቂ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ኮይኑ ከም ዘሎ ጸብጸባት ይረድኡ ሎሚ 14 ታሕሳስ ኣብ ኢንዶኔዥያዊት ደሴት ፍሎረስ 7.3 ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ
تبهريا وحدقا بزفترو سقات بسفيح كفال جماجم بحري إندونيسيا نحدقا سونامي متنقطع كوجين كله زيقاتات ناو حسبوتاتات كقعزو تمزاز تمحلالي في اللوم يخون مبر بسنكتي من كتكات مدري أبهي وزورد خسارة زاقيت يلبون أب إندونيسيا بزخصت ترقاقام حدقاتات من كتكات أبسب النبرتن كسارة خمزورد أبصاباتي تغصوم أب كل التشعين 4 عامة مرت هبتو زباب استقصت شعاتن اتبحد الريكتر من كتكات مدري كابزو موتو كل 120 شح سبات اتوم لعلي 170 شح أب إندونيسيا مقانم صبصبات ينتصروم كبراتن زينان متقلال كأندي نتبتات قدق ملكمي لومي بستقبر مرمراتات 10 زيقاتات بكورونا فيروس ملكافهم كالرقاقتن كله 9 دمات فانيام منستر تعلنامة الملكفتي HIV AIDS ب50 ميتاويت مقدال يسرح اللهم وداب هزباو قنبارنا ديمقراسين فتحنا بسمين جرمن عمتاوي نتفتاتو قمقيمو سراويت فرنسا بكتما تيمبوكتو عسكيرلون صنح مدبر نسراويت مالي أركيبوم أقرات أوروبا نتقبار نيكلوساو سممع بعتوب زي مسرحن إيران وقيسا تشاينا حبرتا أب متحلافة نتصات تلايت والجفام كبراتن الساعة تزيز تدالوا حفيشاو زينانا تزازيمون لو مسز الطرف مدباتنا نحقوكم روح مشت